سلام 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 كبرات خاتلتي حبميتنا إيترا كم يتخونوا أنا زكابير مسكن سلام عليكم نسخون سلام كتلو بعم تسفايا وكل ما عنتي حنت أقدر داسيت حبريت حيزة مسكم عليكم نالو ما عنت فيديو بزعبا تشارجر كوينو حدا جنيا تشارجر بزعبو ندحر جزئنا هلينا انت هنقبر كم زلنا انت ايتي تشارجر كابين تتجزئي وانت عانت ميركي زلوه كان رينا مايتي سنة مكتال እቲ ድኳን ፍላይንግ ታይገር ኮፐንሃገን ዝበሃል ኮይኑ ኣብዚ ብጽሑፍ ወይ ከዓ ብስእሊ እውን ክገብረልኩም እዚ ድኳን ብኦንላይን ይኹን ወይ ከዓ ብኣካል ኬድካ እትዕድገሉ ትካል ኮይኑ ኣብ ዴንማርክ እዩ ተመስሪቱ ብክልተ ሰብ ሓዳር ኣብ ኔደርላንድ እውን ድኳን ኣሎ ኣብ እስፓኛ ኣብ ዝኾነ ብዝተፈላለዩ ሃገራት እውን ኣለዎ ማለት እዩ ሕጂ እንታይ እዮም ዝብል ዘለው እዘን ቻርጅታት ካብ ትካሎም ዝተዓደገ ብቁልጡፍ ንክመለሰሎም ይሓትሎ ማለት እዩ እንደحرا خاون غزينا هلينا تشارج غزينا ينزلنا انت غزينا هلينا خوينا كنملسلو مالنا مالتي نسنت تمليسن نسوم دما كبلوي مالت خاليوي مالتي اتي قندي مخنيات دما ات تشارجي ناي الكتريك تزستا وي حادغا كسعب سلازخلي مالتي እንደحرا تشارج نغبرلو خوينا نا تليفوننا نتومو كاو حادغا كم زخل ስለዝፈለጥዮ ማለት እዩ እዚ ትካል ነዞም ቻርጅታት ካብ ትካሉ ጠቅላላ ከኣለሚ ማለት እዩ ጠቅላላ ዘለው ክሸጡ ዝተቀረቡ ይኹኑ ወላውን ዝተመለሱ ኩሎም ኣይክሸጦኒ ማለት እዩ ኣይክሸጦምኒ ስለዚ እቲ ሳሕቲ እቲ መምልኢ ወይ ቻርጀር ኣብ ዝመልኣሉ ግዜ እቲ መሸፈኒ ፕላስቲክ እንሸሎ ክልስልስ ይኽእል እዩ ኣብ ትብለሉ ማለት እዩ ረስኒ ይገብር ክልስልስ ይኽእል በዚ ምክንያት ድማ እቲ ኣብ ውሽጢ ዝርከብ سلكي تمتحرال في واير كرئن كتنكفن سلازخل زغن حدقا كسعب يخليو يمزب زلو تمتكالن كوبانيا دحنتنا مقبن مجزاء قحنا نيدرلاند مالتي ما عيدي وكأني بزنا نيدرلاند فورسل انفارن اوتورتايت يبهلو مالتي نسوم يتنقو له مالتي بزعباتن تشارجات قال خبلكم እተን ቻርጅታት ሶሪ ብጻዕዳን ጸሊምን ሕብሪ ሽየጣ ዝነበራ ኮይነን እቲ ናተን ሜርክ ድማ 2.4 አ ደብል ዩኤስቢ ኤን የን ዝበሃላ ብሓፈሻ እቲ ስእሉን ጽሕፈቱን ኩሉ ኣብ ስእሊ ክገብረልኩም ማለት እዩ ኦኬ ግን ንሱ እንታይ የን ዝበሃላ ብጻዕዳን ጸሊምን ሽየጣ ኮይነን 2.4 አ ደብል ዩኤስቢ ኤን ዝበሃላ ملكت نايتن تشارجاتون اللون ملكت تصحفو ابتي تشارجي ملكتنا اللون قصرتات مالتي او تشارجي زلنا خلنا كنريو لنا مالتن قصرتات ندحر اهلينن مخات تميرك نسو ندحر ابتي تصحفها لي مالتي مخا خبز غزانالو نفطو انتر اهلينا بزي غرس ولا انفلط زن قصرت زي انتر اهليون كنملسن كقلالنا مالتي اتن ملكت قصري تصحفو زلو زي سعبي 30 24 كم أون 30 24 حدا بحفشة زن قطري كم زن تري وزلهون يا مالتي زن تعرفلكم الله كلت قطرات زن مركزي انترا اب نا ابتا تشارجركم تصحيف اندرا هاليا زن تشارجين كي تقوم لنكا حجنيو مايت هيوتكم سلازعب مايت هيوت ناس سلازعبي كابز حلف عمد قمتي اتحزيو شي جميرو مالتي نحرق ابز عمزي اوشتي زعمز نحرا غزيهمو زخونه يكون تشارجرنا نفتشو حنتي قبلناني كاب حدغا انا ندحن مالتي اتتكال دما كلهم عدكتي نزفريات زي قطتا متقام كقارصو لو وي صوي مالو مايتي قطتا بقى مايتي نتفريات وي نتي تشارجر انت مليسكايو ገንዘብካ خملسካ ናይ ግድን ወላ ሓንቲ እንደሕራ መሊስካዮ ብዘይ ገድስ ተጠቀመሉ ተጠቅምካል ነርካ አይተጠቀምካሉም ብዘይ ገድስ ማለት እዩ كمال كان جنزبك خير كذي تهوم تاجر تهوم تي بونيتشب زي جرس تراي تو وصل لهم نعوم عليه كل ملقن سلاز فولت وصم مسؤوم كترادات خليها مايتي اتعينت فرياد دما نزي تري وصل لهم يزمسل كم زواب سلاز تري وصل لهم نزي يزمسل مالتي تي دكان دما فلاين تايجر كوبنهاجن يزبحال كم زخبلكم أنا أخوي مالتي تعال لاجن أحواتي أنت أخلكم دلي أنا
ዝኾነ እንድሕር ንገዛእ ኣለና ክንፈልጦ ክንክእል ኣለና ካበይ ናይ ትካል እዩ እንታይ ዓይነት ሜርክ እዩ ሰብ ከይጥቀመሉ ይጥቀመሉን ከመይ ዓይነት ንገዛእ ኣለና ክንጥንቀቐሉ ኣለና ክነስተውዕለሉ ኣለና ማለት እዩ ሲልና ዝኾነ ክንገዝእ የብልና ብፍላይ ምስ ኤሌክትሪክ ገለመለ ዝተሓስራ ኮይኑ ማለት እዩ ኩሉ ግዜ ክንብል ኣለና እንድሕር ኣፍልጦ ዘይብልና ኮይኑ ኣብ ዝኾነ ንገዝኦ ነገር ሰባት ክንሓትት ንኽእል ወይ ኣብቲ ኣለው ኣብቲ ንገዝኣሉ ድኳን ድዩ ኣብ ገለመለ ኣብኡ ለው ዝሕተቱ ሰባት ንዖም ንሓቶም ማለት እዩ ንሶም ኣፍልጦ ስለ ዘለዎም እቲ መልሲ ክቡና እዮም ፈሊጥና ድማ ንገዝእ ማለት እዩ ኣብኡ ከሉ ክብለኩም እንደ ዘለኹ ድማ እዚ ትምህርቲ ዘውሮ ዘለኹ ተኸታተልዎ ረኣይዎ ጠቃሚ እዩ ወላ እውን ቮርደን ኣለዎ እቲ ዚነ ንባዕሉ ማለት እዩ ኣብኡ ከለኹም ካልእ ክብድ ዝበለ ቮርደን ሒዞም ክመፅእ ማለት እዩ ብዙሕ ኣሎ ክብድ ዝበለ በብኒፎ ማለት እዩ በብደረጅኡ ኣብ ዝሓፀረ እዋን ከውርዶ እየ ማለት እዩ ስለዚ ነዚኣ ክብለኩም እየ ማለት እዩ ስለዚ ነዚኣ ክብል እየ መፅአ ነይረ ኣሕዋተይ ተስፋ ገብር ጠቃሚት ኮይና ክትረኽብዋ ኣብዚ ቀፅል ብካልእ ቪድዮ ክንረኸብ ኢና ንሕጂ ግን በዚ ክፍለየኩም እየ ማለት እዩ ቻው